Temaşevanê hêja û bi xêr hatin kanala fêrbûna zimanê Kurdî Efrîn. أعزائي المشاهدين أهلا بكم في قناة تعليم اللغة الكردية عفرين. Îro em ê bi tîpa ç fêr bibin. Çav, çav, el-eyn. Çaydank, çaydank, إبريق الشاي. Çek, çek, سلاح. Çekdar, çekdar، المسلح. Çeftelî, çeftelî، دراق. Çawîr, çawîr، عشب. Çayxane, çayxane، صالة الشاي. Çîp, çîp، ساق. Çawa bû, çawa bû، شو صار؟ Çadir, çadir، خيمة. Çadirgeh, çadirgeh، مخيم. Çakêt, çakêt، جاكيت. Çakûç, çakûç، مطرقة. Çeleng, çeleng، نشيط. Çarlep, çarlep، حبو على أربعة. Çelîk، çelîk، أغصان شجرة مقطوعة. Çandin، çandin، زراعة. Çandek، çandek، جرار أو تراكتور. Çap، çap، طباعة. Çapkar، çapkar، عامل طباعة. Çapxane، çapxane، مطبعة. Çar، çar، أربعة. Çar hêl، çar hêl، أربع جهات. Çargavî، çargavî، ركض الحيوان. Çaqrî kevn، çaqrî kevn، نبات مريرة. Çar hêl girtin، çar hêl girtin، محاصر. Çar car، çar car، أربعة أضعاف. Çepel، çepel، الوحل. Çareser، çareser، الحل. Çarling Çarling حيوان بأربع أرجل. چارشی چارشی السوق. چێوەرمە چێوەرمە محيط أو حول. چار ڕێ چار ڕێ أربع طرق. چاوا چاوا كيف أداة استفهام. چتو چتو أيضا أداة استفهام بمعنى كيف. تو چاوانی تو چاوانی يعني كيفك أنت. چاویش چاویش عسكري برتبة عريف. چاتمه چاتمه حركة الأرجوحة. چخله چخله یانجی بایوه هشین. لوز أخضر. چاخ چاخ وقت. چاوبق چاوبق جاحظ العين. چاوشاش چاوشاش أحول. چاوپان چاوپان وضيع. چاورش چاورش عيون السود. چاوتير چاوتير قنوع. چان چان نقش. چاکرن چاکرن رمي أو إلقاء. چاكوزي چاكوزي بخيل. چلم چلم شمندر. چلمسي چلمسي زبولة أو مزبول. چلخور چلخور اعوجاج. چيكر چيكر أصلح صنع. چند چند كم. چانتا چانتا حقيبة. چه چه ماذا. چلو چلو ورق نبات. چیمنتو چیمنتو اسمنت. چنگل چنگل خطاف. چانچاني چانچاني مرقط. Xatirê we, spas ji we re û bimînin xweşî û şahiyê de. Şukran al muşahede.